अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि व बरकातहू। मैं हूं मोहम्मद नदीम और आप देख रहे हैं मोहम्मद नदीम वीडियो ऑफिशियल। देखें जी, ये हरम है। हरम के गेट के बिल्कुल सामने इधर से ये रास्ता आता है और ये म्यूज़ियम इधर। और इसका अंदर जाने का गेट उस तरफ है, दूसरी तरफ। जिसमें आका सल्लम की, मदीना की, मक्का की टोटल हिस्ट्री के बारे में अंदर बताया जाता है। कैसे मक्का से मदीना हिजरत करके आए। ये दूसरी तरफ हरम शरीफ। ये इधर का एंट्रेंस गेट है। قدام شوية. السلام عليكم. انا وسهلا نور عبدوني ان شاء الله minute and the journey will begin 15 minutes inshallah the journey will begin have a seat and relax मैंने दिन में वीडियो बना दिया फिर मैंने भी भेज दिया ना अपने का प्रॉपर नहीं भी चाहिए। हेलो बड़ी आइडिया ये टोकन दिया उन्होंने अंदर आने के लिए। ये देखते हैं الجناح هذا يحتوي على 70,000 إشارة، معلش 70,000 إشارة على الله سبحانه وتعالى. هذا قسم كيف الله سبحانه وتعالى خلق الأرض والسماوات. تلقى معلومة معلومتين تاخذها، هذا واحد. اثنين يا اخوان، الشاشات هذه ثلاثة ما هي تفاعلية، فيها شاشات تصفر من وراء تاخذ معلومة معلومتين عن الشمس، عن الأرض. الصلاة والسلام وانتهت لك تراهم. تفضلوا. هذه شجرة الأنبياء عليهم الصلاة والسلام. كم نبي؟ 25 نبي. أي معلومة عنه هي مثبتة، هي مسجلة في هذا المتحف أو هذه الشاشة على سبيل ألقابه، لغته، معجزاته، وصفه، ابتلاءاته كلها مرصودة. لو سألنا إيش كان يتكلم موسى عليه السلام؟ لغته إيش كان؟ العربية ولا العبرانية؟ مكان بيعتقد مصر. وصفه عليه السلام يوسف إيش كان الوصف؟ الجميل أعطي شطر الصدر. معجزاته عليه السلام أرسل بقميصه قومه الشام، ما في بيته
دمشق وما حولها نحمله رعي الغنم إطلاقه كان صابرا. نسافر إلى السلام عليكم. أيوه فيه بس الآن لسه في 7 لغات 7 لغات. محطات في حياة النبي عليه الصلاة والسلام. دولة عشان الدواء. شو بقول هذه؟ هذه الأحداث اللي صارت وعنده 53 أحداث كم جلس في المدينة المنورة؟ بعديها عليه 63 توفي عليه الصلاة والسلام. أهم الأحداث اللي صارت عمره 63 تجهيز جيش أسامة رضي الله عنه. أمر النبي عليه الصلاة والسلام لأبي بكر الصديق رضي الله عنه بالصلاة إمام المسلمين. آخر صعود النبي عليه الصلاة والسلام على المنبر. يا أخوان كرما وليس أمرا التصوير ممنوع. الله يرضى عليك. أسماء النبي عليه الصلاة والسلام وصفاته ونعوته. أي اسم هو الشريف عليه الصلاة والسلام. هذا يقول الشريف عليه الصلاة والسلام من محمد بن عبد الله إلى إبراهيم عليه السلام. أعمامه أبو الفضل اللي هو العباس وحمزة وأبو لهب وعبد الكعبة. مرضعاته عليه الصلاة والسلام. من مرضعاته؟ النبوي الشريف. الرسول صلى الله عليه وسلم في إشارة عليه الصلاة والسلام وأحد الدليل على ذلك من السنة. ننتقل إلى الدولة المحمدية. الدولة المحمدية خارجية مين يندرج تحتها لو شفنا؟ يندرج تحتها الرسل، المفاوضين، المندوبين، السفراء، الشؤون التعليمية والتربوية مين يندرج تحتها؟ المعلمين، المعلمات، القراء، الشعراء، الشاعرات، المترجمون، الكتاب، كلها تندرج تحت هذه الشؤون. في مجتمع العقل والحكمة وإعطاء المشورة. إلى رواية الحديث شاركوا في رواية الأحاديث. بس أنا تلبي والله بس عمل الزوجة ذوات الأرحام تأخذ منها الإحسان إليها، الشكر لها، قول كريم، ذنوبها، التحذير من عقوقها، الإنفاق عليها، صلتها وإن كانت مشركة. فما بالك إذا كانت هي اللي أخذت عن الإسلام. من هذه الدار طلب الحبيب عليه الصلاة والسلام مكة مكرمة مجسمة ما شاء الله. هذا الصباح جبل الصباح هذا جبل الصباح. ये जो लाइटें जला रहा है ये जो नाम ले रहा है ना كان بيت النبي صلى الله عليه وسلم. كان الرسول صلى الله عليه وسلم في منزل أبيه دار عبد الله بن طالب في أوله ثم دخل إلى دار وعاش جده بعدين دار أم المؤمنين السيدة خديجة رضي الله عنها اليوم كان 25 سنة. من هذه الدار هاجر النبي عليه الصلاة والسلام دار أبي بكر الصديق إلى المدينة المنورة وسلكوا طريق الهجرة في جسر التوفيق على सारा मक्का मुकरमा का मुजस्मा है ये माशाअल्लाह। अब जो आ गया मदीना मुनव्वरा, मदीना मुनव्वरा था मदीना मुनव्वरा।
ما شاء هي الله. أول دار دخل إليها النبي عليه الصلاة والسلام، ودار أيوب الأنصار. مقبرة الفقير، سفينة الذي ساعد في هذه السفينة كان يتشاور الصحابة. सहाबा के नाम का जी लाइटा चला रहा ना मक्के तो मदीने का हिजर अल नबी मक्का तो मुकरमा से मदीना मुनव्वरा की आप वसल्लम जब शरीफ लेके आए। बहुत ही ज़बरदस्त ये मदीना मुनव्वरा का मुजस्समा। मक्का मुकरमा का मुजस्समा। يقول إنما أحببت النبي فهو رسول الله. أبي بكر الصديق رضي الله عنه يحب من أحبه رسول الله. ثم خرج يمشي فرأى الحسن يلعب مع سفيان فحمله على عاتقه وقال إن هو إلا وحي يوحى لا ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. الرسول صلى الله عليه وسلم غرق في بحر علمه العلماء. النبي هو الطب والوقاية الصحية. जो वशियाँ वसल्लम के दौर में यूज़ होती रहीं सबकी तस्वीरें पिक्चरें इधर लगी हुई हैं। حياك الله يا الدكتور ناصر الله يجزاه خير القائم بهذا العمل وهو كان يدري أحد تقريبا 15 سنة في المعلومات العلمية. إن شاء الله